نقلي نبراتي نقلي برهان بيولني غالكا الله يتمسني مصالات زلبل كرينا حصرت نطبታት كرينا ጥቅም ጸሎት ስንን ምንታይ ይጠቅም ንምንታይ ኢና ንጽልይ እጽልይልና ዲና ንጽልይ ወይስ ሓደ ነገር ከድልየና ሁሉ ጥራሂልና ዲና ንጽልይ ወይስ ጸሎት ስኒ ክንደይ ነገር ከም ዝሰርሕ ስንፈልጥ ዲና እንድሕር ኃይል ጸሎት ንማር ጀሚርና ኣለና አውስ ብዙሕ ተማሂርና ኢና እንድሕር ኢናዮ ስኒ ጸሎት ስኒ በቃ ካብትን ንሕና ንሓስቦ ንልዓሊ ካብትን ንሕና ንግምቶ ንልዓሊ ዝገብር ኃይል እኮ እዩ ዘሎ ቃል አምላክ ስለዝኾነ ጸሎት ድማኒ ለሚንካ ሃባን እንካን አይኮነን አነ ሆም ይዝመስለን ነይሩ ቀደም ጸሎት ግን ኮሙ ይኮነን ጸሎት ግን ዝርርብ አብ ጸሎትን ተመስግን አብ ጸሎት ምስ አምላክ ትዛራረብ አብ ጸሎት በቃ ምሰቦኻ ትዛራረብ ልክ ከምዝ እንደቀና ኮፊልና ንዕልሎም ትምርቲ ከመይ ነይሩ እንታይ ገርኩም ሎሚ እንታይ በሊዕኩም እንታይ ሰቲኹም እንታይ ተጻው ኮሙ ምስ አምላክ ድማኒ ዝርርብ እምበር ኩሉ ነገር ናህና ኮ ተወዲኡ ኢየሱስ ክርስቶስ አፍት መስቀል ወዲኡ ወይ ኩሉ ነገር አፍት መንፈሳዊ ዓለም ዘድልየና ዘበለ ሁሉ ተወዲኡ በጸሎት ግን ብዝርብ ምስ አምላክ በተዘራረብና ጊዜ ግን እቲ አብ መንፈሳዊ ዓለም አፍት መንፈሳዊ ቦታ ዝተወደአ ግን ናባና አምጺና ስጋ ነልብሰሉ ብዝርርብ ምልማን አይኮነን ቀደም ግን ኮም ይዝመስለና ነይሩ ነብራቲ ነገዲ ብርሃን بيولني غالكا الله يتمسني بركة خيلو زيابير أملاك خيلو خيدو خركبهم يركبهم دو خون نزن برتي نزوم أنستين دكين كملو سو مخيل دي إلو نتجي بيس أونجيرو تقليو حاتي تو من رحيت بردك دك دك إلو أي كدن دقي مبلكم الله أب ጽልምትምት አብ ዝበለ እዋን ነገራት ጭንቅንቅ አብ ዝበለ እዋን ወይካ ቶብ አብ ዝተሐጎስኩም እዋን አይትወስኑ ህድ አብ ስለና እግዚአብሔር ቃል እንታይ ብለና መስልኩም አብ ቀዳማይ ነገሥት 10:11 ኤልያስ ሃዲሙ አባዓት ተሐቢዩ እግዚአብሔር አንተ ኃይላ ትገብራለህ ኃይሎ በቃ ነፍሴ ቀትሉ አደልዮም አለው أنا ترى تريفة نخندي نبيات كتيلهم أنا تريفة إلو بل حرة إلو أبت بعد يبيلو جزابير أبت بامس ديبه جابير كزاره ويدليو برتو حبوا بلا نفاس متعيب لنا كم زحج قدمي قبلكم صنعوا أب كوت إذا خان له أب عاو زبزح له أب نجارات نق أب زبللو سلمت أب زبللو جزء أي توصلوا شو دمس أملاك أي نبرن أبت برتو نفاس دغنا ها برتع من قطقات مدر خوነ ይብለና አቡና እግዚአብሔር ድምጽ ይነበረ دغنا حاوي ኮይኑ እዚ ሰለስተ ነገራት ረይዎም ጫው አው አቡና እግዚአብሔር ድምጽ ይነበረ መበራባ ሄድ ዝበለ ድምጽ መጽ ሳትስዋይ ሆነ ነገር ክፍጠር ከሎ ሄድ ገዛኹም አጻው ሞባይልኩም አጻው ሆነ ክትሰምዑ ከለኩም بتمرت زينا خسمو بدقهم زينا خسمو بإيكونوميهم زينا خسمو بسرعهم دخونا نجر دخونا وساني شو عايت وصل أبتهد كتب له خلهم دمس إجزابير كتلالي وقت كلهم كتب مزازن وقتول يوم شو وساني تاعتكم كتسبقي خلي آمين أبتهد زبالة وان نا إجزابير دمس ماشي إلياس إلو يسوع كريستوس كويدا نداويت كان تايلو أويلو داويت أبتي كل ما أمان على علومهم كو قتلوا ودليو شو يكونن هذا إلو خابون فلي إلو يمثلنا أوي تسعفن فلي إلو تسموا أبو تاوسي نتي كهنا بتجزيت إفو دامس أيلو جي بي سامس أيلو قلتف نتي جي بي سامس عليلو دمس عملاق دسمو علوم السارحي أمس عليه قلتف إلو فلي أبزبل بوتا خيرو زابير عاديتو زابير كان تايلو هو كيد كتركبهم يخيل آمين تزي كون زابير كيدا نعون كسئنو سلا زي دلي كيد وختركبو ميخايلو يسوع كريستوس قويتاي سلازي كل سب زخدو منقد اي تخيدو اب زفطرت اسران شدشن بغزي ابراهام زنبره درقسي بغزي اسحاق خونه يبلنا مصحف قدس برتو طميت برتو سدت خوينينا مصينا كلنا مش تتمرينا برتو طميت كونه يبلنا كم بغزي ابراهام زنبرس بغزي اسحاق خوينو شعو كل حسابنا بيت خينيرا ناب غبسي اخلخت شمت بقى
ناي مبزحتنا كوي بقى كم زندانا ينخي ناي ولقنا مرحيت كنا حتت كن الله ما مدالن رايو ابزد ما انت دقيمو مسمصوس هاي እግዚአብሔር ህያዊው ነፍስካውን ህያው ተታይዞም ተገር ከር እና ከዱ ሁሉ ግን እሰብዚ ካፕት ሰምኦ ተላዓለሲ ተጠሙ በለኔሩ ሎሚ ናብትና መምህር ሐሳብ ዳርክ መጽሐፍ ተነጥፈቱ ለከምጻልኩም እትን ሰምኦ ነገር እንደ ሰሚዕናዮ አነ ናቴ ነገር ከምዚዩን ተልና እግዚአብሔር አብይወትና ከገብሮ ዘለዎ ነገር ይገብሮዩ ነጥቃል ግን አምላክ ዝበለና ነገር ግን በዘጋጠመና ነገር ግን እንደራት ሐዝናዮ እተዘጋጠመና ነገር ክንዋህ አጠገብለናዮ ሎሚ እግዚአብሔር እንታይ ልኩማሉ ቃል አምላክ በዛባሁም ቃል አምላክ በዛባህ ቃል አምላክ በዛባይ እንታይ ጽይፍሉ አህዋት ንምንታይ እንተልኩም እተሰማዓናዮ እና ዝወርሰና በፍላይ እታደም ዛዛዝ ዝብላ ሰበይቲ ተጽይፈ ዘላ እንዳኸዱ ሁሉ كبيت مجمّريا كم تقولوا كم قصقلوا ناب يسوع مسيو يا إيروس هاكونن ناب أوجن مسيو ناب من مسيو ناب يسوع مسيو جن قاليسي حميم الله كسمه ود قريب الله مو إلكان تنبير كالله كتحويه إلو مسيو جن الناخر كله جن حانت دم ببزون أجر تساعد جن عملات لومي تعلق كأتيو ህይወቴ ከብጀዋዩ ካብዝ ህማም ከናገፈኒ ዝበለት ግን አብዙ ቦታታት ዋጋ ዘከፈለት አብዙ ቦታታት ገንዘብ አዝወደት ሰብ ግመጽ ማከል ተጧቢላቶም አብት ቦታት ግን ምስነውሆ ልክ ታሰቤቲ ድፍፍ ኮን መስተፈወሰት የኢሮስ ካቤቱ ሀደ ድምጽ መጽዮ መጀመሪያ ከበገስከሎ ግን አውስጡ አሚንዎን ንርሱ አሚንዎ ተበገሰ ድምጽ ግን አለው ኢየሱስ አቤቴን ተመጽዩ نقولي ندر إدوان بيرولا كتحوي أزولنا نستسفازو يجزو كيدونا بيسوس نستسفازو كيدو جن أبتمن قد كاللوجن كهالد مسمتيو كأمنو كبيتو عينو مدير أي مالت قالوا زموتت كم زخونت متيوم يا إيروس المابيت نما مرسي هيتكمو أوردي كاب جزاس لازم مسؤول تاكل لك هذا السبزي كاوشات إيو كم متيوم أنا سجاب ليسوس كيدي سجاب زمسو أبيت سجاب دملس نزق ولا أزياء تريد كبروا لي زبالهم سبات تاي وزن برا وحامي ما زن برات جن نموت قريب ما زن برات ما تقوم سي مثال لا يلوم تناجروا مخان تقبل عواد جن قويتاش كم زلوا أما نمبر واه إيش قال كبير قوي عوادي أنت موته ميتون ده سمع يلنا تبعله تعاتلونا تبعله تأفيونا تبعله قلت بقلتي نما مرة تركمون دابلو يسوس قلت له أمان دعبر أتفرح سامعين دمان السي إذا أتوم ديوم كلهم توم دقي بلو نسخة جنا أتنيشتي تعرفوا الله إنه دم أباجي يحلو الله بله داويد من أس كلاميو أبيدلو أباجي يحلو أبغسنا تيدلو أبصرح يدلو بق أفتاس توهبتو أبصرح يدلو السو أباجي يحلو خلايو من ماتيو ساميل ماتيو نبي ساميل كقبل كابك زابير نداويد أبيريوه بق أباجي أب جزاخا أب وداخا دا بخنا دا نبعنا أب شفران دخلنا أب عبدان دخلنا مرينا إجزابي هرينا أول رأينا إجزابي هرسي أب بيت مسمات أناس داب كي خبرنا يمسلكم داويد بقنا غير هو خلو أب ناس أولا يكون المريض وإجزابي جانا أب برخا خلص أنت غير ولا إجزابي ريوه نتنا باقي خنكبا خبن كلش ريوه إزي نهزب إسرائيل كحزيلوه أبي ريوه داويد جن إسرائيل كمرحي له يتقبر نيرو أكونن بق إتا أبوه ذهبه أمون كوين تطويله أفتا برخا دبنا عم بسان كما تقوله ده حرام زخو يقولت أي كما تقوله زواجو زنبر نمن آمينيو نكزابير إكزابير أبي فليتوه إكزابير أبي فليتوه أبوتاتهم إذا تاريخ علوهم كم زين إحنا عندنا نقرم مالتي كوتوهم كله نزكوا أي جيدون أبي الله تي أبوتاتنا دعلو لنا لو بروسي أبي الله يلوه تطوعي جيروس يسمعوا نيرو
تاريخ إغزابير زغبر تأمر مصحف طرح يكونن اب اسرائيل حاولتታት دخلكم رئيكم ما يخم حاولتታት كي ترفع له مش كم زي نسامئيل انت يلو ابن تخليلو انت تخون ابن ازر ازيا سبعت مجم انت هذا امن خبلو خلوس ابن ازر مش كم زي بعدنا حجين اي سواتي لهم دقمطو له ابزي عدي فلتني اب طاليان كا بموترا منقد حنت جيچو ناتو بيتسب زقمطو له شعو ناتو فاميلي وي ناتو يعرختو كحلفو خلو فرئي وكل شيء وتسابقوا بعد عام شوعات عمت غير خوني مويتو تابوتها جن فيور لا تاكل شع شعو ناتو فاميلي قالك حلف خلو ولا بدحري يستولدوا كستو دبلا نحللوكو ابزي مويتو يبلو حسابو نموت كمان حاولت تقبروا له جقنا كمان حاولت تقبروا عم مدري مالتي سلازي اغزابير ابنزر يلوم كذكرني نعهم كدحن كلو شوعات ولدو مسكودس كيرسعني اقمطوا يلوا سلازي اذا تاريخ مس حاولت استمركوسه دريوا ندن زنقرومن علوم كلهم اسرائيلاوين اذا كان كوصوا ايكالون غولياد مصي مسفكره جيدون مستጨነቀ حقي ጭንቀት ቀሊል አይኮነን ከኸበካ ሁሉ ቀሊል አይኮነን ጸልማት ቀሊል አይኮነን ውግ ቀሊል አይኮነን ሰልፍ ቀሊል አይኮነን በርባዕተ ማዕዝን ይዘጨነቅ ሰይጣን ሐሳዊ በቲ ደማ ጸልካ እንምን ታይኮም መጽተልና ከረስ ዘድሓነና እግዚአብሔር أبانا ورخ حيال كم دلو تاريخ كم دسرح صلايس بانا كم دشكبرسي كرس عنا يتنغر ادمص جيدون كوم يخوينو ابزي بوتوس يوقط اتحيال جغنا خبل خل مرات انديوم ابيلو تنا بوتاتنا عملا يبلونا نيروم تاريخ سريحو زي تود نجر يلن اذا خا ناتنا سراح ناتنا خيل زي كونسي كريستوس سرحي اتزغرمسي اتي مودو تراد يكونس انسخاتكمن ابتستودع ነገር ስለዘለናይና እሱ ጥራ ይኮነን ابتستودع ነገር አለና خنبل ኮለና በአቢ አውሽጥ ክርስቶስ ምህላውናይ አውሽጥ ክርስቶስ ምስዋርናይ እዚህ የተወደደ ነገር የለን ክትብ ከለኻ ተቃልን ንርስኻ አውኽትቷን በጣም ፍልል ይደሎ ተስሚዒት እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ብጣኹም ደሎ ተወዲኡ እዚ ምስናይ ስራሕ መስቀል ቅድሚ 2000 ዓመት እዩ ኣብ ህይወትካ ግን እስኻዝ ዘልበልስካዮ እስኻዝ ተቀበልከ ሰዓትካ ሽዑ ኣብ ህይወትካ ተፈጽሙ ስለዚህ ንዓይካ ኹም ዘሰም ማለት እዩ ንዓይ ህይወተይ ተፈጽምካ ጎይታይ ኢለ ተቀበልኮ ሰዓት ኣብ ህይወተይ ብሕጅ ዘሎ ከተፈጽሙ ዶ ኣብ ገጽ ምድር ዘሎ ከተፈጽሙ ዶ ወተፈጽሙ ኣብ ገጽ ምድር ብሙሉ ዘሎ ሰብ ድህኒ እዩ በናይ ቋጽራ ኣምላኺና ንብል ደለና ናይ ሓሳብ ኣምላኽ ማዓስ ቅድሚ 2000 ክርስቶስ ሰርሕ ኸሎ ክርስቶስ ክስቀል ክመውት ክትሰኸሎ ሽዑ ኣብቲ ሰዓቲ ንዓለም ኩሉ نعلم كله سلزمته نعلم كله تعريقوي نعلم كله فصيملي نعلم كله وديلي تايدا في اللي تيدنا انا نسخاتكمن نتي استود اسرح مسكل سيتقبلناه سلازي ابسود اسفرا خازلخا حجي مالبات ابسقاخا بسقاخا ابزي كبرون ويك ابسول نختول تقليخا منفسكا جين اب سماي زلو كبرنا املاح اب سماي اب يماني املاح اقمطنا يلي افسو معرف كلته كم زي له ابي ماني املاح مسو اقمطنا ايغرمكم نسو ابزلوا حجه انسخاتكم اوينا زلنا ويكا قدما يوحنس رابع معرف قطر 17 كم تنسو زلوا كومينا زلنا ايغرمكم ريكم نريشكم او تيهما نريشكم كم تحاسبكم نريشكم تحاسبس يقرن بقى ابقل اوان نريسنا ابزلنا استفرانا نريا حق عندي كن حسين خيلنا مخنيات بزو خنتات بنريو بنسمعو بزول ነገር እንታይና ነብል ንርእስና ከይተረዳና ኣብዚ ሁሉ ኹነታትና ንእትዋ ትብ ክርስቶስ ዝኾነልና ዘይኮነስ ወይ ከ ክርስቶስ ዘለና ምስ ክርስቶስ ዝኾነና ነገር ዘይኮነስ በቲ ኹነታት ተደሪኽና ወይ በቲ ኹነታት ከናዓና ቃኔና ስለ ዝኾነ ልክ ንሕና እንታይና ሓስብ ልክ ኣብቲ ዘለናዮ ማለት ሁሉ ኹነታት ዝገጥመና ግን ከም ይኮነን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ዝኾነ እንታይ በክርስቶስ ተወደ አቤናይ ድኻም አቤናይ ብርትዕ አቤናይ ብዙ ሆነ ናይ አዝዩ ጸላይ ስለ ዝኾነ ይኮን ክርስቶስ አትዩ ታይዳ ክርስቶስ ስለ ተቀበለይ ለነብራቲ ነገዲ ብርሃን ብዩኒ ቃልካ ተስፋ ክንብል ኮለና ኩሉ ግዜ ብዛዕባ መጻኢ ይዝረምሽ ተስፋ እንድሕራ ኮይኑዚ ኩሉ ሻዕ ብዛዕባ ድመጽዩ ኣብዚ ግን ፍሊ ዘብል ነገር ኣለዎ እንታይ ኢልዋሉ ነዛ ተስፋ እዚኣ ህያው ዝኾነ ተስፋ ኢልዎ ስለዚ ክልተ ዓይነት ተስፋ ኣሎ ማለት እዩ ሓደ ተስፋ ከምዚ ኣብ ዘማ ሓደ ዝብሎ ሆፓስ ዝብሎ ምሽ ማለት ይኹን ኣይኹን ሓደ ግዜ ወይ ካን መጻኢ ማለት እዩ እዚ ግን ህይወት ዘለዎ ተስፋ እዩ ነዚና ተወሊድና ኣሜን
ኢየሱስ ጎይታዩ ክብርና አምላኽ ይኹን ኣብ ዘበናት እግዚአብሔር ብዙሕ ግዜ ሃዋርያ ዮሐንስ ብዙሕ ግዜ ምሂርና ኣሎ መስለኒ ብዛዕባ ተስፋታት ኣምላኽ መጽሓፍ ቅዱስ ልዕሊ 6000 ይኸውን ተስፋታት ኣምላኽ ከም ዘሎ ተዛሪብና ኣሎ ምሂርና ኣሎ ምሁላትና መስለኒ ግን ገለ ተስፋታት ኢና ኣሎ ማዓንተ ክንርኢ ዝተወለድናሉ ተስፋ ኣሜን ኢየሱስ ጎይታዩ እግዚአብሔር ኣምላኽ ነቦታትና ብፍላይ ከዓ ኣቦታትና ክንብል ኮልና ቀደም በዓል አብርሃም በዓል ይስሐቅ ክሳብ ክርስቶስ ዝመጽእ ብዙሕ ተስፋታት ኣትወሎም ነይሩ ብዙሕ ተስፋታት ይኣትውሎም ግን መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ነተን ተስፋታት ግን ኣይረኸብዎንን ብማዓዶ ጥራይም ተሳሊሞምን ከይዶም ይዝብለና ድሓረይ ዋላ እውን ኣብ መወዳእታ እቲ ኣብኦም ዝነበረ መንፈስ ክርስቶስ ንሓደ ትውልድ እምበር ንዕኦም ከም ዘይኮነ ተነጊርዎም እዩ በዓል ጎይታና ኢየሱስ ክርስቶስ እውን እንታይ ኢሎ ነዚ ንስኻትኩም ትሪእዎ ዘለኹም ብዙሓት ነቢያት ክሪእዎ ደልዮም ግና ኣይረኣይዎን ንስኻትኩም ዝረኣኹሞ ብሓቂ ብፁዓን ኢኹም ኢሉ ኣይኮነን ሕጂ ብዙሕ ግዜ ሓደ ግዜ ከምዚ ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 32 ቁፅሪ 2 መንግስት ሓወት ይብካለ መዝሙር ዳዊት 32 ቁፅሪ 2 እግዚአብሔር በደሉ ዘይጽብጽበሉ ኣብ መንፈሱን ልግሚ ዘይብሉ ሰብ ብፁዕ እዩ ሃሌሉያ ኣብዚ እንታይ ዝብል ዘሎ እዚ ሕጂ ተስፋ ጥራይ እምበር ኣምላኽ ብሓቂ ማለት ሓጢኣት ከይቀጽዐ ከማን ኣይሓድግን እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ ባዕሉ ንሓጢኣት ከይቀጽዐ ኣምላኽ ኣይሓድግን እዩ ግን ዳዊት ንባዕሉ እዚ ዝዛረቦ ዘሎ ብትንቢት መንፈስ እምበር እንድሕር ዳ ርኢናዮ ሓጢኣት ምስ ገበረ ከም ዝተቐጽዐ በዓሉ ዳዊት ነገረና እዩ ግን ብትንቢት ግን ይዛረባሉ ሓደ ዘበን ግን ክመጽእ ኢሉ እንታይ ሓጢኣት ዘይጽብጸበሉ ግዜ ክመጽእ ሰባት ሓጢኣት ዘይጽብጸበሎም ሰባት ክመጽኦም ኣብ መንፈሶም ከዓ እንታይ ዘይብሎም ልግሚ ወይ ከዓ ዝኾነ ዕያ ወይ ዝኾነ ነገር ዘይብሎም ሰባት ኢሉ ብትንቢት ዝዛረብ ነይሩ እዚ ሕጂ ብዙሕ ግዜ እግዚአብሔር ኣምላኽ ብዛዕባ እዚ ሓጢኣት ከም ዝሓድግ ብዛዕባ ሕድገት ሓጢኣት ክዛረብ ጸኒሕ እዩ ሃሌሉያ እዚ ግን ብተስፋ ጥራይ ዝጸንሐ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁፅሪ 38 39 እንድሕር ዳ ርኢና መንጊ ሓዊትን ቢብካለ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁፅሪ 38 39 ጴጥሮስ ከዓ እቲ ተስፋ ንኣኻትኩምን ንደቅኹምን ነቶም ኣብ ርሑቕ ዘለው ኩሎም እግዚአብሔር ኣምላኽና ዝጸውዖም ዘበሉ እዩ እተዋህበ እሞ ተነስሑ ነፍሲ ወከፍኩም ከኣኒ ብስም ኢየሱስ ክርስቶስ ንዕድገት ሓጢኣት ይጠመቕ ህያው መንፈስ ቅዱስ ክትቅበሉ ኢኹም በሎም ኣሜን ክብርን ኣምላኹን ኣብዚ ብሓቂ ኣብዚ ዘገርም ቃል ይዛረቦም ዘሎ ምክንያቱ እዚ ተስፋት እዚ ንዓኻትኩምን ነቦታትኩምን ነቶም ኣምላኽ ጽውዖም ዝግቦም ኣብ ርሑቕ ዘለዉ ሰባት ንሕና ኢናቶም ኣብ ርሑቕ ነበርናቶም ኣሕዛብ ማለት እዩ ንሃና ውልድነት ንሃና ምሕራይ ቅድሚ ምስራት ዓለም እዚ እምበር ንዓና ውሉድ ደብለና ቅድሚ ምስራት ዓለም ኣብ ናይ እግዚአብሔር ሓሳብ እግዚአብሔር ኣብ ወልድ መንፈስ ቅዱስ በይኖም ከለዉ ማለት እዩ ንዓና ውሉድ ክንከውን ሓሲብና ነይሩ አሜን ሕጂ ገላትያ ምዕራፍ 4 ካብ 6-7 እንታይ ኢልና መንፈስ እቲ ኣባ ኣቦ ኢልና ንጽውዕሉ መንፈስ ወዱኻ ናብ ልብና ኣፍሰሶ ኢሉ እዚ ድሓር ድኾነ ድሓር ተፈጸመ ቅድሚ ምፍጻሙ ግን መዓስ እዩ ቅድሚ ምስራት ዓለም እግዚአብሔር ውሉድ ኣለውኒ ኢሉ ይሓስብ ነይሩ እዞም ውሉዳት ግን ኣብ ገላትያ ምዕራፍ 3 ድሕር ዳ ርኢኹሞ ክርስቶስ ኢየሱስ ኣክንዳና ሓጢአት ተባሂሉ ምእንታን ካብ መርገም ሕጊ ክሻየጠና ስኒ ንሕና እቲ ዘርኢ አብርሃም ነዛብ ምእንታን ክኾን ንሕና ኣዛቢና ነርና ዘርኢ አብርሃም ከኣኒ ክርስቶስ እዩ ነይሩ ብክርስቶስ ኣቢሎም ምእንታን ክወርስዎ ስኒ ኣብ ዕጨይቲ ዝስቀል ዘበለ ኩሉ ርጉም ይኹን ተባሂሉ ተጻሒፉ እሞ ንሱ ካብ መርገም ሕጊ ተሻይጥና ሕጂ እምበኣር ተዓዲግና ኢና ውልድነት ረኺብና ብኾንቱ ይኮናን ውልድነት ተባሂልና ተዓዲግና ብደም ዓዲጉ ሽዑ እንታይ ጌርና ውሉድ ጌርና ኢየሱስ ጎይታይ ሮሜ 8 ከዓ ሳያት ገልጸልና ግን ክንራይና እስኪ ሮሜ 8:29 ጭዑናብቲ ቀንደር ሓሳብ ያርእስቴን ክንከይድና ነቶም ቀደም ዝፈለጦም ንሱ ንብዙሓት ኣሕዋት በኹሮም ምእንቲ ክኸውንሲ ረአዩ ነቶም ቀደም ዝፈለጦም ድብል ደሎ ቀደም ድብል ቃል ቅድሚ ምስራት ዓለም የመልክት ቀደም ድብል ደሎ ወይ ከዓ ኣብዚ ናይ ኣቦታት ዘበን ከዓ ቀደም ብለይ ግን ቀደም ዘመልክቶ ነየኒ ቅድሚ ምስራት ዓለም እንታይ ይብላሎ ነቶም ቀደም ዝፈለጦም
نحن خيت ولدنا السفلتنا نيرو مالتي نسو نبوزحات أحوات بخرم أنت خون كروستو سنين نتوم كلام زفولات أمسي بخرم أنت خون السو بخر تنسائي الولو تنسائي بخر تنسائي قبل كله بخر نتوم نعنا تنسائينا مالتي السو خمتسون أنا هتسألنا السو بخرنا تبهاي لتسوع دلو مالتي ما أنت خون سني نمثل ودخو مسلو قدم مدوم بعد قدم يمثل ولدناتكم تمدي بنيرو نبراتي نجدي برهان بيولني غالكا سلازي ود السب عب قدميو كلتا من قدتات اللو مرجع نايز السبزي نابيو بعلي زوسنا ني أملاح من قدلو يحايش ويس نايسب من قدي كقرمكم آدم شعات 230 عامة يدحريت أنيو كلتا قلعت كانيرو مايلنا أبيلن قايلن ده حلفة أبوستل بوغير مهيرنا نايزين كلتيهم أبيلن قايلن بحالو أبعاد وان كلتا زم سوات زياتهم مسوعات قبري لهم متيهم they don't know about anything دفلت وانا قال يقولون انت عمكو قبرو زلهم دفلت وانا قال يقولون الساعتهم قل ازانو لازلنا اوبو مستفت اما التاريخ قل يفلت ويب قل سب مستوعى لسب الله قل سب صبو غيرو زحسبن زرئن سب الله كلت يوم مسوعات خدالو يلوم مسحاسبو زتأمتو ونقدميهم زلو اينايو ادام هوان እግዚአብሔር እንደባህሉ ጥራይም ድፈልጥ ዘለው ስለዚህ ናመንም ዝጥሙት ይትሕቶ ቃል ታይገሩ ምንም አይገደሶን ኮፊሊ ሐሰበን ምስነብሲ ዕለለን ከኸይርሲ መንገድ አዳም ሕሸኒ አቦይ ኮሙ እንዲገሩ ዛ አይነቱ ከምት በለስ ዝገበር አቡ ንሱ ቃጽዒሩ ከምጽ ካፍረናይታ ምድሪ ሒዙ መጽዩ እዚያውን ስቲል ታገፋሕ መንገድ ያትኹንድላ ባዕለይ ደኺመ ምጻሕሸን ይሉ እታ ጽሑፍ ክትዛረብን ከማን حمق فرح يزو ماتي كونت انتبل ما مش خميلار حيزو ماتي تبل يا ناي ما مش حيزو كون كومس مثلا كمان انا سي مماريص تصبقو اخلي حيزي ماتيو تحتو كن صعب صبقان اب كفونا كونت ندلا تحتو سعر كادي خامتي خايا ويس ايت كان اغزابير يبكاي سلازي ابيل كن انتاي غيرو كبرنا املاح يكون كتمت نماني تاميتو نغزابير يتاميتو اغزابير انتاي غيرو تتامتس لك املاح بعلو نبوو بقي حريدو قربت غيرو شفنا كل ريوم اها زياتا مستر زياتا نرات حقيلو نسو دما بقي حيزو ماتيو اغزابير دما بو خغوس كلن رلنا نسخه استبارك سبيخه إفيسون حارس سلسته ولا قريتها سلسته عسلسته يحبنا يعني شنفر نكروستوس يخا صادق يخا برهان يخا حيل أملخ اللبخ كبعت نايت العلا لك أماني جزائي أماني حاجات زبال يبولون إذا لكم زلهم تقص الله جن كاني جزين مقطع بزين بوز الله قال حدا أماني كجبر زلوا مالت نحنا بوزح نقدر نحلف ولا سبعة نخون جن نفسنا صباح تحدث يقبع سب ثلاثة نقرأ له منفس له نفس له سقى له نفسنا بمنصر قال أملاخ بتريئو ويبتسمعي كتصالي استهتقبر تخيل كتحدث تخيل أب قدامي يعقوب حدا ما عرف معرف إسران حدا أفتح معرف حدا زنبوكو عنتوي سلازم نرخص الزبالة بزحي كفاءاتنا رحيكم نتن نفسهم كانت هذا تقول قال بغيرنا تقبل ويبل مساحة القدس نزي خاني أب ولا مزمر ميتنا عصتة شعتن كمو جوز مجود بمن تايزنها كم قالك زول قالهم نبراتي نجدي برهان بيولني غالكا انترينا دق سرك زاربهم كله بتعتبر غيري زارب نير منفس املاخ سخاب اي زارب نير امين تحيل بانيرو مالتي
التوم لوابان تسكيمون افترو باير دانس كسغرو خلو انت معرف انت بيمنا بمول وردي لنا مالتي 15 انت يبلنا 17 تغزو اقروم تقدمي اقروم تراي مسره غصسي اتما ابكل تتخفتنا امين ابكل تتخفيلو مالتي حجي اغزابير انت ريناو منفس اغزابير بتاتاوز غير امها بتم كهنات تسرح كله نريو امين حجي زما بحدش كده انت رينا نحن قدمي بيت راس كاب كلاي معرف ترينا نسخاتكم سدغنت اتي كاب صلمات ناب زغرن برهان توصاكم لنا فلي وردو كهنات كتكونوا زمرصنا املخ امين حجي نحن كهنات كاب كنا بمساله قرون اب قدمي قرونطس 16 ترينا حواري باولس نسب قرونطس انت ايزبلم نير نسخم سي محلر منفس قدس مهانكم سايت فلت انتهم حجي انت ايزبل دولنا بزي حواري باولس كل نغراتهم سيفلت نيري دخدوهم بقدي اوش امزلو ولا بزح زي مردا نيرو نايكوس قربان زي مردا نيروم ارناي باولس ارناي بلس بزح نير نغد جن تايبلم نيرو ابزن سوقم سي يلو محلر منفس قدس مهانكم سايت فلت انتهم امين حجي هذا اماني بزحلف يحلف بزخدهم بقدي خد جن محاذر منفس قدس مخانوس كرسي يبلون امين محاذر منفس قدس مخانوس كفلت خسر له مبار حدا اماني اذا خاب كونه مخاب بلكيدان كبر انا ياسي او وداديرنا مالتي ابلكيدان تملويان تتابوت እግዚአብሔር ስከመዋን ነበሩ በመሰረት ሐድሽ ኪዳን ካ እግዚአብሔር ካብታ ደቅደ ጸልማት አውጥዩ ደግነት ናቱ ከነወር ካህናት ካብ ገበረና ካህና ክርስቶስ ናቱ ካህን ካብ ገበረና ተሰከምት መንፈስ ቅዱስና ማለት ሓደ አማን አብ ወልድ መንፈስ ቅዱስ ሰኪም ይዝኸይድ ማለት አሜን ስለዚህ አውሽጥና ኃይል አምላክ ከም ዘለኽን አምን ከም ዘለና ማለት በዚ መገድ ዚና ኸን አምን እግዚአብሔር በኸምዝ መገድ ካብ ሰርሐሲ በአይው ንሰርሒ አሜን አብ ብሉኪዳን ካብ ሰርሐስ አብ ሐድሽ ኪዳን ካብ አይ በክርስቶስ ሰርሒ ማለት ኃይል መንፈስ አባይ ከም ዘሎ መንፈስ አውሽጥና ካብ ዘህሎሲ ቡኡን ክሰርሕ እግዚአብሔር ሰርሕ ከም ዝኽእል ባና ክንፈልጥ ክንክእስል ለና ማለት እግዚአብሔር ስሙ ይባረክ ስለዚህ ሓደ አማኔ ولد منفس قدس ስለዝኾነ ብዝኸዶ መገዲ ወይ ብዝሓልፎ ኃይል እግዚአብሔር ምእማን ጥራይ ዘድለና አውሽ እስ ኃይል አምላክ አሎ ኢልካ አሚንካ ክትብገስሞ እግዚአብሔር ምሳኽ ሰርሕ ከሎ ትሪኦ ማለት አሜን ለይ መብራቲ ነገዲ ብርሃን ብዩኒ ቃልካ አምላክ ትርስ مناغ هيدو يسوع كريستوس هاليليا نبو اغيدو نبو هنريان بمنينا نريان بيسوع كريستوس نريو يسوع كريستوس كابينا نريو ابو خبينا نريان دحرينا ابقالينا نريو قالو سديدو فوسم كاب غدا غدم كا اناغفو مبلنا نقالو خنفلط ندحر كينا ها كمتي مريم اب تحت اغري يسوع كريستوس مهارز نبر كوم إلنا تحتينا هن مهار كلنا እግዚአብሔርስ አዳሊናሎ ጸጋታት አብዚህና መማሃራን ካ እግዚአብሔር ይባርኮ አቦሃ ሂቡና እንታይ ነተቃሉ ዘረድ ነተቃሉ ዝህብ ነተቃሉ ዝነገር ምክንያቱ አብቃሊ ይደሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ክንሪ እንደሕር ኮይና አብቃሊና ህንሪኦ ፈዋሲ ኸይ እንደሕር ይልንስ አብቃሊ ይኸረህቦ ጸጋ ዝመላእኺ እንደሕር ይልን አብቃሊ ይኸሪኦ አመን አብትሕት ክብል ከለሁ ክመሃር ከለሁ ክሪኦ ከለሁ ምክንያቱስ እግዚአብሔር ስኒ ማዕድ ሰሪዕልና እቲ ማዕድ ኸ أنا خبلع خلوهيو أنا خبلا خلوهيو فوس زخانني مخنياتوس قالوا انتاي فوسيو أبهلاونا انتايلو أبيت أبوي محدرس بزحال ليلنا أبيت مهلاونا بزح نجر كاب بزح نجر نناقف كاب بزح نجر كأن ركب نوسد مخنياتو بالعيك انتايلو قاليسي بالعيلو كابو بالعو كابو خاستيو نتقالو خن بلع خلنا نتقالو خن ستي خلنا انتاي خوننا هيوت خوننا فوسي خوننا أبينا نفلتو خن ملدي كنا سن كنفلتو سنتاي غيرنا ما أدري سريعنا توماس انتاي لو اي فلتوني له سن انتاي سلز نبري سلزي نبرت قالتي اتعبر ابتحت سلزي نبر ابتحتنا سلزي نبر ابتقال موههاد سلزي نبر كفلت اي كالن نب كنفلتس ابور انايلو ابو هنري خا قالينا نريو قالو خاني እግዚአብሔር ما أدري سريعنا له انا انتاي دبل نعي بزح دائما እግዚአብሔር يبارك ابزناي سبعان كلتن كمان بزح قليت لي مخناتو زنبركو هيوتي فلطه كاب توماس ينير بقى بحصير توماس ينير ግን እንታይ ገብረንሎ ጎይታ ናፍልጠት ሐቅ የምጸንሎ ናብርኩ ክምርካህ ገብረንሎ ክሪኦ ገብረንሎ እግዚአብሔር ዓቢ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ቃል ስጋ ምዃኑ ወይ ከዓ ኢየሱስ ክርስቶስ
ፍጹም አምላክ ኮይኑ ኣብዚ መሬት ቅድሚ ምምልላሱ ብእግዚአብሔር አቦ ኣብ ሰማይ በቃል ስልጣን ከም ነበረ ይዛረብ ደሎ ብዚ ምክንያቱ እንታይ ኢሉሎ ብዚ እግዚአብሔር አምላክሲ እቲ ዝሃብካኒ ቃልሲ ሃብክዎም ኢሉ ስለዚ ቅድሚ ምምፁ ኣብቲ ዝፋኑ ኣብ ሰማይሲ ካብ አቦ በቃል ስልጣን ከም ነበረ ኢና ንርኢ ኢየሱስ ጌታይ እቲ ዝሃብካኒ ዘበሎ ሁሉ ካባኻ ምዃኑ ሕጂ ፈለጡ ምክንያቱ ኣብ መሬት ምስተገልጸ ኣብ እስራኤላውያን ወይ ከዓ ኣብ መሬት ኣይሁድ ወይ ከዓ ኣይሁዳውያን ኢየሱስ ክርስቶስ እቲ ካብ አቦ ዝተቀበሎ ቃል ከካፍሎም ምስ ጀመረ ኣብ ዘመኖም ሙሉእ ኣብ ህይወቶም ሙሉእ ተራእይ ዘይፈልጥ ነገር ክርኢ ጀሚሮም ንኣብነት ዕውራት ክርኢ ጀሚሮም ሓንካሳት ክኸዱ ጀሚሮም ድሙሳት ክትስኡ ጀሚሮም ሙታት ክትስኡ ጀሚሮም ማለት እዩ ካበይ ዝተበገሲ ካብቲ ካብ አቦ ዝተቀበሎ ቃል ልክዕ ነቲ ሕማም ድዩ ነቲ ነገራት ድዩ በቲ ዝተቀበሎ ቃል ክግስጾ ወይ ከዓ ቃል ከውፅእ ምስ ጀመረ ልክዕ ኣብ ዘመኖም ሙሉእ ጥዒሞሞ ኣስተማቒሮሞ ዘይፈልጡ ህይወት ክርእዩ ምስ ጀመረ ለካ ዝስ ብሓቂ ውሉድ ኣምላኽ ይኽብሎም ጀሚሩ ምክንያቱ ልክዕ እሱ ካብ ኣምላኽ ከም ዝመፀስ ብቃሉ እዮም ኣሚኖም ኢየሱስ ጌታይ ቀፂሉ እቲ ዝሃብካኒ ቃል ሃብክዎም እሞ ንሶም እውን ተቀበልዎ ካልእ እንታይ ኢሉ ኣሎ ዝሃብካኒ ቃል ኢሉ እቲ ናተይ ቃልስ ሃብክዎም ኣይበለን ስለዚ ካብ አቦ ሒዝዎ ዝመፀ ቃልስ ነይሩ ማለት እዩ ኣብ ሰማይ ዝሰልጠኖ ስልጣነ ካብ አቦ ዝተምሃሮ ትምህርቲ ዝተመልኦ ዝተዓጥቆ ቃል ነይሩ ማለት እዩ ልክዕ እዚ ቃል እዚ ምስ ሃቦም ምስ ተለወጡ ልክዕ ካብ ኣምላኽ ከም ዝኾነ ካብ ኣምላኽ ከም ዝመፀ ውሉድ ኣምላኽ ምዃኑ ኣሚኖም ማለት ኢየሱስ ጌታ እዩ መብራቲ ነገዲ ብርሃን